تسب زلو محارسب أب كتمان أب وردان يزنب كتمان وردان كعا بيت مخرطات اللهو زم بيت مخرطات زيهم كعا بزي مأخل من محددار أقل قلود كهبا نمن نزم محادرو منجست نزم محادرو حزب مالت بيت مخرطاتين زي خعا بحقي زتواون سلطاني مالت كلن كاو زوان زمتص هافت تهالي هافت نسو خمتص ناي مغوار حلافنتن كواصا تهافت جن كاو كلل كاو زوان زي متص هافت تهالي جن بتزل هافتي بتزتخاله متن نتزل خا محرسب خج نخ تغلغلو ወይ ከዓ ንኸገልግላ ክፅዕር ኣለወን ማለት ቤት ምኽሪ ወረዳን ቤት ምኽሪ ከተማን ከዓ ናይ ዝደለኹሞ ፖለቲካ ፓርቲ ኣባል ክትኮኑ ትኽእሉ ኢኹም ኣፊልየሽን ክህልወኩም ይኽእል ብዘየግድስ ግን ንዝመረፅካን ንዘይመረፅካን ነባር ከተማን ወረዳን ግን ናይ ምግልጋል ሓላፍነት እኒአኩም ጥዕና ፖለቲካ ኣይሓትትን ትምህርቲ ፖለቲካ ኣይሓትትን እዚኣታ ማለት ኣብ ቤት ምኽሪ ወረዳ ዘሎ ናይ ወረዳ ነዋሪ ግቡእ ዝኾነ ናይ ጥዕና ግልጋሎት ክረክብ ኣለዎ ማለት እዩ ትምህርቱን ከምኡ ካልኦት ናይ መንገዲ ናይ ትራንስፖርት እዚኦም እውን ማለት እዩ እዚኦም ናይ ምቁፅፃር እዚኦም ናይ ምምዕባል እዚኦም ናይ ምዝማን እዚኦም ናይ ናብ ስራሕ ፋንክሽናል ናይ ንኽገብሩ ከዓ ስልጣንን ሓላፍነትን ተዋሂቦም ንመን ወረዳን ወላ ንከተማን ማለት እዩ ኣብ ክልል ቤት ምኽሪ ክህልወና ኣብ ክልል መንግስቲ ክህልወና ንስለ ንገብር ናይ ምግባር ሓላፍነት ስለ ዘለዎ ዘሎ መንግስትን ዘሎ ዝኾነ ይኹን ዝተወደበ ኣካል ከዓ ብሕጊ ደረጃ ዝተወደበ ኣካል ኣብ ክልል እንድሓልዩ ከዓ ምስኡ ከዓ ሓቢርና ንስራሕ ፖለቲካ ኣፈላላይ ክህልወና ይኽእል እዩ ብዘየገድስ ምክንያቱም ካብኡ ዝርከብ ረብሓ ንህዝብና ስለ ዝጠቅም ማለት እዩ ህዝብና ስለ ዘረጋግዕ ማለት እዩ መትከላትን መሪሕ ሓሳባትን ዘይምእኹል ምምሕድዳር ብፍላይ ከዓ ነትሕዝ ዘለናሉ ኩነታት እዚ ኣብ ግምት ውሽጢ ምስ ነእቱ ቤት ምኽሪ ወረዳታትን ከተማታትን ክንደየናይ ዝኣክል ስራሕ ክሰርሓ ከም ዝኽእላ ምርዳእ ይከኣል እዩ ማለት እዩ ይሰርሓ ደለዋ ይሰርሓን ያው ንስኻትኩም ብተመክሮ እውን ክትነግሩና ኢኹም ዳሓር ከም ንሕና ግን ከም መቕረብቲ ግን ከም ሳይንስ ክነቕረቦ ከለና ግን ቤት ምኽርታት ወረዳታትን ከተማታትን ሕጋዊ ዝኾነ ብሕጊ ዝተዋውን ስልጣን ኣለውን በቲ ስልጣንን መሰረት ከ ማሕበረሰብ የገልግላ ደለዋ ዝብል ሕቶ ንዓኻትኩም ንላዕል ማለት ግን ብሕጊ ደረጃ ግን ዝተቐመጠ እዩ ማለት እዩ ስለዚ ከባባዊ ሕብረተሰብ ማእኸል ብምግባር ዝተዋሃቦም ሓላፍነት ንምውፃእ ዘኽእሎም ትካላዊ ብቕዓት መስርሕን መሓውርን ክህነፅን ክምዕብልን ስለ ዘለዎ በቲ ሕገ መንግስቲ መሰረት በቲ ናይ ክልል በቲ ናይ ፌደራል ንበልዎ ነዚ ስዒቡ ኣዋጅ ቁፅሪ 99/1998 ወፂኡ ማለት እዩ እዚ ሓደ ባእታ እዩ ማለት እዩ ካልእ መትከል ዓሰብ ምሕድዳር ቀፃሊ መስርሕ ንምግባር ማለት እዩ ቀፃሊ መስርሕ ናይ መን ናይቲ ማሕበረሰብ ቀፃሊ መስርሕ ናይ መን ኣብ ታሕተዋይ ብርኪ ንዝርከቡ ቀጥታ ምስቲ ማሕበረሰብ ምስ ዝርከቡ ትካላት ማለት እዩ ብፍላይ ከዓ ቤት ምኽሪ ወረዳ ማለት እዩ ኢሉ እውን ቤት ምኽርታት ከተማታት ማለት እዩ ስለዚ እዚ ካልእ እዩ እቲ ካልእ ከዓ ክልላዊ መንግስቲ ኣብ ዘይምእኹል ምምሕድዳር ቀፃሊ ምምሕያሽ ክገብር ኣስተዋፅኦ እና ተፅዕኖ ክገብራ በዓል መን እዘን ናይ ወረዳ ቤት ምኽርታት ማለት እዩ ቤት ምኽሪ ክልል ኮነ መንግስቲ ኣብ ክልል ዘሎ መንግስቲ
بزي متكلاتن مسرح حساباتن عرسة من محددار تقوارا وكقبر سلطان ورداتن بيت مخرطاتن بزي أقواب كي يوسد تصعنوا كي يحدر ملوء بملوء زي مؤخل محدارات تقوارا ونخقبر كعا بيت مخرق لنا بيت مخرق وردات تصعنوا كقورا انت سويس قبر لنا مغنياتهم أو وردا أو كتمان قليل زي بحال سلطان سلطان إذا خا بحقي مالت بحقي تحقي كساوز هالو كنقصنينا مالت أو كلل منقصت هاللي صبو بيت مخرت هاللي صبو تزي كوينو سلازي أكلل بيت مخرج سلازي اللس أو وردات بيت مخرج اللوان كل بحاله يخل مخنياتهم بحقي زتواون سلطان سلازي اللوان ماله وقد أس أو كلل درجة نزتت عايشة بيت مخرج وانا نزهلو منقستقن إتزاي مؤخل من محددار تقواراون خقبر تسعنو خقورا يتسبيت خقبر اللان ماله مخنياتهم كللاو منقستي أو زي مؤخل من محددار كتسأل من محياش نخجبر صراحة فزات ما نايم الرجال حلافنا تقواتا نخجبرا إن تسويس جبر اللين مالك زيتات أفتم أفتز وز أواج كتري تسعة شعاتنا عشر شعات تسعة شو من تنسفر إيش لما أنت زمت أنا يكون نسخم زمت هو ما يكون already بحق السفر أي مالك مزيد تحيزو من الوقت ناي سلطان تجوارات وردان كتمان قدم مسكرنا استوصنا ملكعو بزعوا زوا موقع زلينا يمثلنا مهنياتهم زواتات تقصلنا كل المنجستين مبرت تريل زبال توانا زبال سلطان زلمني أو وردان أو كتماني أو زوا زلو من محددار كم مسالتي تغير يوسد ግን በተግባር እና በተሐሳስባ ከምኡን ሎዶ ዝብል ንስኻትኩም ዳሓረፍትም ልስዎ ይኹም ማለት ስለዚህ ዞባ ምምሕዳር ናይ በዓል ቤት ምኽሪ ወይ ከዓ ባይቶን ጉባኤን የብሉን ማለት ባይቶን ጉባኤን ዘሎ መኒ ኣብ ከተማን ኣብ ወረዳን ኢሉ ከዓ ኣብ ክልል ስለዚህ باقو مردام خال أقداسي قال تتوعنت محدار الزوبا نناي كلل سرح فتصامي كوميتي بو بيلينا بيت مخرج تسوع خوم خير مالك زمزل علم زل خنا توتات دوت قوارو بيت مخري أو زوايا تزوعناتو كل السرح حسام أكالي ناي زوا مالك كلاي أولاد المحدار زوا كمانجو أولاد بيت مخرج كل اللي يمرز أولاد المحدار زوا بكوميتي مفصل مسرح كل تمارسه من بيت مخرج كل بمغرب من رجاجة يرخو بس حنا زوا محدار كوميتي بناي كل المخري بيت مخري يوسن كاوت شعاتك ساعة 15 ناي زوا سرح فصامي كوميتي سلطان انت جوارن كعا بزتها مسرت سرح يسرح مالتي كاو تحدى كتسمروا له زدلي أو زواجرك وردات يتحابى بيريزن نايم التحابى صراحة يسرح من زوا تسبزر له محارسب أب كتمان أو وردان يزنب كتمان وردان كعا بيت مخرطات اللهو زم بيت مخرطات زيهم كعا بزي مأخل من محددار أقل قلود كهبا نمن نزم حدرو منقصد نزم حدرو حزب مالت بيت مخرطاتين زي خعا بحقي زتواون سلطاني مالت
ስለዚህ እዚኣ የተሓባብር ዝብል ክተስምሩላ ስለ ዝደለኹ ማለት እዩ ካልእ ወረዳ ምሕዳር ዝምልከት ምክንያቱም ኣብ ወረዳ ቤት ምክሪ ስለ ዘለና ብዚ ተታሒዙ ከምቲ ቅድም ኢለ ዝገለፅክዎ ቁፅሪ ኣዋጅ ቁፅሪ 99/1998 ተደንገጉ ወይ ከዓ ዝተገለፁ ነገራት ኣለዉ ስለዚ ዓርሰ ምምሕድዳር ንምጥንኻርን ስልጣንን ተግባርን ምምሕዳር ወረዳ ብዝርዝር ንምውሳን ዝተቐበልናዮ ኣዋጅ እዩ ስለዚ ኣድላይነት እዚ ኣዋጅ ሓደ ፍረ ዲሞክራሲ ብዝግባእ ንምስትምቓር ዓርሰ ምምሕድዳር ብምጥንኻር ብመስርሕ ዘይምእኹል ምምሕድዳር ሰፊሕ ተሳትፎ ህዝቢ ብምርግጋፅ ንዘላቒ ልምዓት ምቹው ኩነታት ንምፍጣር ዘኽእል ሕጊ ንምውፃእ ኣገዳሲ እዩ ነይሩ በቲ ሽዑ ግዜ ስለዚ ነዚ ሕጊ ዘይብልና ማለት ነዚኣ ተጠናኽር ስራሕ ኣብ ወረዳ ይስራሕ ኣሎ ኣብ ከተማታት ይስራሕ ኣሎ ቤት ምክሪ ወረዳታትን ከተማታትን እዚኣ ይሰርሑ ኣለዉ ንዓኹም ንገድፎ ሕቶ ይኸውን ማለት እዩ ካልእ ሕድሕድ ወረዳ ንባዕሉ ናይ ምምሕዳር ከባቢኡ ናይ ምልማዕን ኣብ ውሽጣዊ ጉዳያት ውሳነ ናይ ምሃብ መሰልን ስልጣንን ዝተሓለወ ምዃኑ ብሕገ መንግስቲ ተዋሂብዎ እዩ ግን ከዓ ኢሉ እውን ብዝርዝር ከዓ ብኣዋጅ ደረጃ ክድገፍ ስለ ዝነበሮ እዚ ኣዋጅ እዚ ተማሒዙ ወፂኡ እዩ ማለት እዩ ካልእ ዕለታዊ ድሌታትን ጥቕምን ሕብረተሰብ ኣብ ዝምልከቱ ከባቢ ጉዳያት ዓርሰ ምምሕዳር መሰረት ዝገበሩ ውሳነታት ዝህቡ ኣካላት ዝተጣየሽ ስለሆኑ ምክንያቱም ወረዳ ቤት ምክሪ ዝተጣየሽ እንድሕር ኮይኑስ ሙሉእ ስልጣን ክወሃቦ እኒዎ ንዕኡ ወይ ከዓ ናይ ህዝቢ ኣገልግሎት ንህዝቢ ኣገልግሎት ክህብ ተኮይኑ ዓቕሙ ከጠናኽር ኣለዎ እዚ ዓቕሙ እዚ ከጠናኽረሉ ከዓ ብሕጊ ዝተደገፈ ስራሕ ወይ ከዓ ዝተደገፈ ስልጣን ምዃኑ ነረጋግፀሉ ኣለና ማለት እዩ ስለዚ ካብ ሕገ መንግስቲ ቀፂሉ ዝተቐበልናዮ ወይ ከዓ ዘውፅአናዮ ኣዋጅ ስለ ዝኾነ ካልእ ቤት ምክሪ ወረዳ ብሕጊ ደረጃ ተጣይሽ እዩ ክጣየሽ እውን ይፈቅድ እዩ ስልጣናት እውን ኣለዎ ማለት እዩ ኣብ ወረዳ ምምሕድዳር ኢና ነዋግዕ ኣለና ስለዚ ኣብ ወረዳ ምምሕዳር ከዓ ወረዳ ቤት ምክሪ ኣለና ማለት እዩ ስለዚ እዚ ቤት ምክሪ እዚ ንመን እዩ ተፀዋዒ ነቲ ህዝቢ ማለት እዩ ነቲ ህዝቢ ተፀዋዒ ሕርጓቶ ይኮነ ካብ ዞባ ትቕበልዎ ሕርጓቶ ይኮነ ቤት ምክሪ ወረዳታት ካብ ዞባ ወይ ከዓ ካብ ክልል ዝቕበልዎ ሕርጓቶ ኣይኮነን ብሕጊ ዝሰፍረሎም ስልጣንን ተግባርን ኣሎ እዚ ክፍፅሙ ከለዉ ከዓ ነቲ ዝውክልዎ ናይ ወረዳ ሕብረተሰብ ተፀዋዕቲ እዮም ማለት እዩ ስለዚ እዚ ኣብ ግምት ውሽጢ ክንእቱ ኣለና ማለት እዩ ካልእ ምዚ ተታሒዙ ብኸመይ ይመረፁ ዝብሉ ዲቴይልስ ኣለዎ ዝርዝር ዝበሉ ዛዕባታት ኣለዉ ምስቲ ናይ ዘለና ግዜ ግን ንምሕፃር ዝኣክል እዚ ኢልና ናብ ናይ ቀፃሊ ንኸይድ ምክንያቱም ትእቱ ክነስምረሉ ዝደለናስ ዝንባለታት ስለ ዘለዎ እዮም ኣብ ክልል ዘሎ መንግስቲ ኣብ ወረዳ ዘሎ መንግስቲ ኣብቲ ዞባ ዘለዎ መንግስቲ ወይ ከዓ ምምሕድዳር ዕኒኒ ክብል ከሎስ እቲ ወረዳ እውን ምስኡ ዕኒኒ ይብል ትኸውን ዘይብሉ ማለት እዩ ፖለቲካ ዝወለዶ ዕኒኒ እንተሃለዩ ክልል ዕኒኒ ክንፈትሖ ናይ ሓበራዊ ዝኾነ ስራሕ ቀድልየና ይኸውን ኣብ ክልል ናብ ዞባ ዘሎ ዕኒኒ ግን ናብ ወረዳ ክወርድ ትፅቢት ኣይግበረን ምክንያቱም ኣብ ወረዳ ዘለዋ ቤት ምክርታት ነቲ ቀጥታ ዘገልግሎ ሕብረተሰብ ሓላፍነት ስለ ዘለዎን ሓላፍነት ክዋፅእ ኣለዎ ኣብ ዞባን ኣብ ክልል ዘሎ ናይ ፖለቲካ ሓጋፍ ግን ንክፍታሕ ኣስተዋፅኦ ክገብራ ትፅቢት ይግበረለን ማለት ክሳብ ዝኾነ ዝኸውን ግን ማለት ብሕግን ብሕገ መንግስትን ዝተዋሃበን ስልጣንን ግን ብኣግባቡ እናተጠቐማ ክኸዳ ስለ ዘለዎን ኢና ሕዚ ነዋግዕ ዘለና ስለዚ ምዚ ተታሒዙ እዚ ዘራጉደልና እውን ቤት ምክሪ ወረዳ ኣብ ውሽጢ ተጣየሸሉ ወረዳ ላዕለዋይ ኣካል ስልጣን መንግስቲ ቤት ምክሪ ክልል ኣብ ዝተጣየሸሉ ክልል ላዕለዋይ ስልጣን እዩ
بولك عونا فيدرال تخلناهم كمو مالت إذا عاوي ترجمينه عاوز تتعيش شو وردا لعنواي أكال سلطان من قستيو سأزي عاوز وانزلوا كلنا ننزلوا نهزيو بزدقف من قدي كوينو نقرب كعا سرح نايم سرح نايم قدد حق مسألة غيرن كعا تصعون نايم مفتار كعا حلافنته سلطان المني أفتحق وانت تسلت قلت سامانت سلزي زين كاف وغنا ونت نصا خوينن كاف بوليتيكا نصا خوينن نخلو ሕብረተሰብ بمعركة كገልግላ እዩ ተስቢት ዝግበር ምናልባት ካብ ወረዳን ካብ ይቅርታ ካብ ክልልን ካብ ዞዋን ዝመጽእ ሃፍቲ ተሃሊ ሃፍቲ ንሱ ክመጽእ ናይ ምግባር ሓላፍነተን ክዋፃ ሃፍቲ ግን ካብ ክልል ካብ ዞዋን ዘይመጽእ ሃፍቲ ተሃሊ ግን በቲ ዘሎ ሃፍቲ በቲ ዝተኻእለ መጠን ነቲ ዘሎ ካብ ሕብረተሰብ ንኸተገልግሉ ወይ ከዓ ንኸገልግላ ክፅዕር ኣለወን ማለት እዩ ስለዚህ ኢና ክንብል ንኽእል ማለት እዩ ካብኡ ስልጣንን ተግባርን ወረዳታት ቤት ምክሪ ወረዳ ዝምልከቱ ኣለዉ ኣብ ኣዋጅ ቁፅሪ 9998 ክፍሊ 3 ተገሊፆም ኣለዉ ስልጣንን ተግባርን ወረዳ ምሕዳር ኣሎ ካብኡ ቀፂሉ ስልጣንን ተግባርን ቤት ምክሪ ወረዳታት ማለት እዩ ስለዚ ዲቴይል ሲዮ ንሶም ምናልባት ጊዜ ተሃሊና ዋላ ድሓረ ክንመፆም ንኽእል ኢና ማለት እዩ ካልእ ቤት ምክሪ ዘለዎን ኣብ ወዳድባታት ከተማታት እየን ኣተሓሕዝወን ማለት ዞባ ቤት ምክሪ የብሉን ኢልናዮ ቀጥታ ተፅዋዕትን ናይ ክልል እዩ تفتح أكلنا يزوا مالتي سيزي بيت مخرج اللون جن وردا إلنا لنا كاو كتما كاو من يزمت كل الفيدرال بيت مخرج زبال كا نهزو كلنا زلوا مالتي بهزو استمر سامون سيزي كتما تات كا يزيون كم تو قدم لنا تقلتنا يوم زي مؤخل محدرة فيدرال سرعات نقتل سلسلنا زي مؤخل محدرة خاع ناي فيدرال سرعات توانا زبحال مجلسي زي مؤخل محدرة نخلو خاع من قستي أبرتي أكثر رحلة زقبو نزي سيبو ناي وردان ناي كتمان بيت مرتبط دايش مالس لذي أواج كتمانات بيرا وكلها من قستراي زوات أواج نيميت شوعاتن أواج ميت شوعاتن ولا سزي تفصامنت متكل عرسب محدار أو تجوار كوعل زجبر مسرحي ويكع حقي مالك صباطي تم حقتها تم آجات بخمس درجة مصام طعم حريف بتجوار نيري تحتمل بحق درجة تقل يوم سلازي ناي كتمات نواريين عرسو بعرسو كم حدر نمثل عرس محددار حزبتات وحسنات ذهب تطح بايتا زفتر بمسارات حق من فيدرال كللن استفتر مخانو نمرأي تدلي مالك سلك خمتاناي وردهات أو كتماتات هون نبرت اللو سزم نبرت زيوم ديمقراطي كتاعمو عرسم محدار كساب تحتي تقوارا وكقبرن كمعبلن تطح بايتا يفتري مالتي دليت نبرتن مسارة جبرو قلقالات مقرب وين بزقبة يقربوا مهلاو كرجاجسون أي من رجات حلافنا تمثل ذا من بيت مرتاد كتمان ومحدار كتمانات المالك تزي حد كتما بنبرتي نايت كتما بنسا كتام مشتراون مرس استمرسوا بقولوا له قطري زقلت بزح حوالات بزحي بيت مخريه اللي زقل استقلت الله لازم سلطان تجوارن بيت مخري كتمانات كعا أفتح قدام الناس جالسين أواج نيو سلطان تجوارن بيت مخرج كتما يلون استقلوا زرزر ذولو حقتات نيو نسوم منارات كذي ترى أنا هم سلوكم نهو
بدنبي كنزرارلهم نخلنا كم مما يأتي زعواجن زي ما نخلنا سيدي بزعوا بيت مغري ورداتن كتماتن كنواقع خلنا توانا كستايل علامان هذا وكلنا هزبي مرققاتن هزبي حتى مملاسن زيز من لسالة عقمي نخفت راقعة بحق يستدرخة بحق يستقلسة سلطان حلافنا انتوايواني وكلنا يرقق سايل ناي هزبي وكلنا بهزب لازم الرسا سزنا هزبي حتى مملاس خاعة قدنا النيوان مالي سلطان اللواني حلافنا اللواني مالي زي حتى نوعنا يخون مالي وكلنا هزب لنا نالات ساقامات كم زلو يردنا ايو ساقامات بيت مغرطات وردان كتمان دحارة نواقعنا قنزي حادة بقتاي ناي بيت مغرطات وردهات كتماتات المال قال حقنا موسى حلاف النادي سلطاني نحق منقست هاجرن نحق منقست كللن زي يتصاوه أوشتي معقف حق منقست كللن فيدرالن جن نهزبن بزقلقل من قدين نهزبن دليت بزمال من قد جن حقتات ناي موسى نتحقي تفصام ناي مقار تفصام أكل ناي وردان ناي كتمان كعا ناي موقوت صار سلطان حلاف النتن النيوان مالت زيادة مالتها كم آمنت كنقرأكم فيدرال منقستي أو كل التقراي أو زي نورو اللي سرعة حقني يغطل نيري حقا معناتهم بيت مخرج كل السنة أو كل المنقست سلسلة زيادة مالتها أو كل أو زوا منقستنا حركات سيلم محدارات تقصيلا كابينتات عليهم انتنا صبوا تزكوين جن أو وردا منقستنا تقصل الله مغنياتهم منقستنا نمقصال زخلو كلهم بحالو بعتاتات تجوارون خجبر حق منقستن استفعل على أواجاتن سلز صومال سلز قمتو مال زي مسارات كيرنا هنا حقنا ولا أبز مال ولا أبز حامق زي كوينا مال بيت مخري وردان بيت مخري كتمان كعا نايزد لهم مو بوليتيكا بارت أغال كتكون تقوليهم أفليشن كلهم خلي بزي قدس جن نزمرات كان زي مرات كان نبار كتمان وردان جن نايم قلقال حالاف النت يكون تعنا بوليتيكا أي حتتن تمرتي بوليتيكا أي حتتن زيادة مالتي بيت مهر وردا زلو ناي وردا نواري قبو زغنا ناي تعنا قلقالت كركو اللي هو مالتي تمرتون كومو كالوت ناي منقد ناي ترانسبورت زيومون مالتي زيوم ناي مكوصار زيوم ناي ممعقال زيوم ناي مزمان زيوم ناي سرح فانكشنال ناي نخقورو خاعة سلطان الحلاف نبتوهي نمن وردان ولا نخدمان مالتي سلزي وكلنا هزوي درقا قصات وينا حقيون زوزاء وينا فسامي أكال وردان أكال كتمان يتعيشا يقودا صارا سلزيهم كلهم بمقبر محارسونا نايم قلقال حلاف نتنينا مالتي حزبنا نايم قلقال حلاف نتنينا مالتي بيت مخر ورداتن بيت مخري كتماتاتن فصمت أكالات وردان كتمان مالتي زيني قبراد الله أنا نقرفو ويقعد حارب بديسكشن ون نمعو لا يخون قوري يخون مالتي سزي زين تقواراون قورنا لنا دي لنا نوعلنا نحتد كاوخعا زين تقواراو زي قور كاقعا هزو قلقالا يكالن أو كل زلو بيت مخري أو كل زلو منقستي بوانا النت نافتو وردا مسيو أقل قلوت كهو يكونن سويت كبال ناي كل المنقستي بات حق مسارات عرسن كخيلا عرسن محددار سورك سدد تقواراو خقبرقن حلافنا تنكواسا تسويت كبال ناي سوان ناي كل لنا مالتي
سزي نوعنا نحتاج قداي تقراي زلنا له هنا تاتس بخمزي بعنيني نهزو حتى ون عين ملسن هلونا هزوناون كنا رقاق زينا خير سزي قمت وشتي كنا تومنا إذا تاونت من قستي أمعد أو زواتات يكرتا أو ورداتن أو كتماتاتن ببيت مخري استطاعي شايين بيت مخرى اللون فتصام أكالون نايو على نيتاي شايين تن بيت مخرتات زين فتصام أكال نايت وردان نايت كتمان يقودا ترايين حقوني وزايين وكلنا هزوي الرقاق زايين اللين أو دخونا تاتجيقن تالكا منقستي ويكعنا يكلل ولو تالكا منقستنا يكلل كل زخل معازيو زبل حتو I think سيلنا كم زرار زعاون سيلنا رحلة بالنياك نحلف سيزن حاجة منقستي أو حدا زودق ويدمان أنا هزب ربحات زسعرر إلو انت عامينو منقستي أو سرحات كتمان وردان إدو كأتو يخيلي فزي كوي نقول إدو كأتو أي خيلين زيس مرولوزي زيس عامي سلطاني كالين سلطان سيكون كم تقدمين هذا الجلس كلكم حرقات رواي كونا أنا كم ولك أسمع كنا برك الله خص تقعد تاج أقل جلزني ناي تاويان ناي وردان من محد داري سزي زين كعا أقل جلوت نخنه كعا بيت مهر وردان بيت مهر خاتمان كعا قبوا سلطان طايو حق بحق يستمسرت ويكعا بحق ينسدها مالته سزي ناي من قستي إذا تاونت معدنا نسبة مالتي زين بيت مهر وردان كتماتاتن حق من قست تحس زتصارر صراحة خلوها تزي كوي نقول صراحة صراحة يقول سلامة بيت مخريو ناي هزبو كلنا زلويو أو قدي مرصا بزحات بوليتيكا بارتات كودادور يخونيو نا بيت مخروني ياتويو أبيت مخرم ساعته وجن توكلت هزبيه نهزو خلق كله سلات سرسي قبل الله مالته سلز بزمن سرسي مردا مخال صبوي ما سلز بيت مخري أم مفراس هلو إذا تاونت أبيت مخري كله من قست قراي قريب وزوسان هو قدمنا نحجة من قست زسارر نحكوين ناي كل الحجة من قستي زسارر ولا ناي فيرال الحجة من قستي زسارر صراحة سويتي قبل لنا نهزو أقل قلوت زي هوالو حاجة من قصة صراحة خلوها كن من قصة الكهاتي خيلي مال سيزي خعان إنه يعلو وسانة لو ببوليتيكا وسانة يخونان مال ناي حدا وردان ناي حدا كتمان بيت مخري نخسرحن نخي سرحن نغطسلن نخي قطسلن سين زخونا يخون أكل كوسن ويكعا دوكا بلو زخلا يخونان مال ناي وعلى زخنا دنب أسرار رحنا الله كاب حق وصا سلطانو خامس تقامه زرقاقصو مخنياتات كله لهم قروا لهم قلص بزخنا من قد مالت كاو خعال على واي سلطان زبال ناي تكلل بيت مخرا خعا او زي مردا كيرو كوسن كسل تزي كوينو كاو وصا من عينت ايداتاونت كله يولن مالت ምናልባት ገሬ አቃሲል ዘለ ፕሬዘንቴሽን አው በደንብ ገይሮ ገልጸልኩም ማለት ስለዚህ ኢቭን ዞ ናይ ክልል ቤት ምኽሪ ወኖ አሉ ነት ካብ ሕገ መንግስት ወፃእ ስራሕቲ ንሰርሕ ዘሎ ቤት ምኽሪ ግድ ደው ከብል ተኮይኑስ ክልል ቤት ምኽሪስ ነቲ ናይ ወረዳ ዝምልከቶ ናይ ወረዳ ህዝቢ ከማኸር ዝምልከቶ ናይ ከተማ ህዝቢ ከማኸር ይትጽዊ ዝግበረሉ ማለት تزي كوينو سرحنا سرحتون يقتصل مالتي ስለዚህ ፈጻሚ አካል ወረዳን ከተማን ተዘዋዕነቱ ንክልል መንግስቲ አይነት ገይሮም ዝርድዎ ወነላው እዚኦም ዝጸንሐ ሃይራርኪ ክኾን ይኽእል ምስ ዘለና ናይ ፖለቲካ ምትሕዋሳት መንግስትን ፖለቲካን ናይ ምትሕዋስ ፖለቲካ ፓርቲን ንመንግስትን ምትሕዋስ ማለት እዩ ካልእ ቤት ምኽሪ ወረዳታት ከተማታትን ናይ ባዕለን ሕገ መንግስታዊ ስልጣን ዘለወን ከም ዓርሰን ዝኸኣላ ምምሕዳራት ደይቆፀር ብትክክል ኣብቲ ማሕበረሰብን
أبعلنا نزل رديت زيدي اندحر بتخكل زي رديتنا زي اندحر كوينو سلام انتاينا نحن عنينين ولا لا مغنياتهم بتحجز هذا سلطان مسارات غيرنا صراحتنا بعقور صراحة لنا وسانة زوبان وسانة كل اللي نصب بيت مخرخ اللي ذات نينا ريلنا زيو كن ريو خلنا استفعل لي مزنعتات كم زحبرو لعلاونتهم كاوناي بوليتيكا إداتاونت زي تناقفوا أو تحت تسعنو زوبان أم حدرتن فصمت أكلاتن زودهم بيت مختاتهم زلنا مالي كالي بركز زين خونين ورون مالت فلاي كعنا إذا أم حدرتس ويك أم حدر زواج ناي مسالة إمبر وصانا كلك تسوقنا سلطان زلس أو وردان أو كتماني أو كتمان محدار أو كتمان أو وردان محدار مالت كاو غسيلنا أو كلنا نغير ግን ብኸምዚ መደረጃና ንረዶ ተግባራትና ካብ ብኸምዚና ተግባራውን ንገብር ዘለና ማለት ነው ስለዚህ ኣብ ክንዲ ተሓታትነት ንላዕለዋይ ተሓታትነት ማሕበረሰብና ከመይ ጌርና ኢና ነረጋግፅ ዘለና ብትክክል ዓብዪ ክብደት ዝውሃቦ ነየና እዩ ተሓታትነት ንላዕሊ ድስ ተሓታትነት ንህዝቢ ንጎኒ ወይ ከዓ ንታሕቲ تقدمي عمل سجبوكو تحتات نتهزوي مالت نتحتها تحتات نت للعلوي ما بخلاء درجة زمسي مغنياتهم كلهم نهزو كلنا زرقا قصون نتيلنا يوم فسامع أكل نايت وردا نايت كتما محدار نايت وردا محدار زرقا قصون بيت مخرين نتيلنا يوم حقنا يموت سلطانون توهي وين نتيلنا يوم أنا كللن ناي فيدرال الحق من قصب زي تساوى من قدي إذن كلهم نجارات مسجلة ناس يتعبي خبرة زواها وجن تصوع النت ويقعد حتى نلعلم مالتنا الزجن الفيدرال سرعات ويقعد ديمقراطي ويقعد عرسم محددار كم بقى تغييرون نزتكم محارسة نزتكم سرعات جن تخمت كلمة خمس زجبوز نورا تحتات نزبي مالتنا ويقعد تحت واي الزجن بتركنا نقول لنا نهاية ስለዚህ በዋናነት ሕዚ ትግራይ ያው ዘላትሎ ደረጃ ቶም ጸገማት ዝበሃሉ ከም ሓደ ዝለዓል ዝተጓደሉ ኣባላት ቤት ምኽሪ ማለት እዩ ብጣዕሚ ያው ከቢድ ጸገም ስለ ዘለና ዝተጓደሉ ቤት ምኽሪ ኣለና ብዝተፈላለየ ምክንያት ብሕማም ኮነ ነቲ ኩናት ስዒቡ ብዝመፀ ሓደጋ ኣባላት ቤት ምኽሪ ሲኢና ኢና ያው ዘለዎ ማለት እዩ زي تمام بيت مخرلو جن دمو هيود كقصل له زي نزن وراتن كتماتن بيت مخرتات زئجد ويقعدون خبلا ويقعدنا خيه اللوا زدنقق حقي كسازيل بتزنرا صراحة يقصل مالك سألوا ولا بستوقع اللي يخون جن هزونا كنا قلقل سلزلنا ونقصل لنا هيود كقصل سلزلنا هو مالك كبوليتيكا مسرح ويقع بوليتيكا ورديتنا whatever يحلو زي قدس محاورسة جن وانا ناس بحالو ويقع بيزيكس بحالو أقلقلوتات جن يتقلب ثم أقلقلوتات نفسهم كعا بجنزب بأسرار حي مسرحو جنزنا أسرار حند حلو كعا نايقوت تصرح صرح نايقدني نايقوت تصرح صرح كعا ثم ناي بيت مرتاد كل وردا زوا ناي كتماتات نسلزون قال نس لجت مسي قبلنا تتحيزو للعلى حتتات الله زي بوانانت ببوليتيكا زقلو سخوينا أو تقرأي بزلو كفل مالتي نسو زسعاو برقص أو وردان أو كتما بيت مختاتن كومو تسميتها يقبل حاكنا مثلا دحر مات بتخكل نحاسم بخوينا راشنالايز نقبر دحر كوي الناس بوليتيكاو كففل زي أو وردان أو كتماتات نزلوا بيت مرتات كتسألون أي قبان نيرو مخنياتو تم بيزيك زبحالو أقل قلوتات
اتمحورسب كركب ندحر نقبر كوينا هنقبر ندحر كوينا أناس نايزخون يكون بوليتيكال بارت أول كون تسميته يقبر اللين ماله سب مهاني ذلين نايتوردا نواري نايتوردا حزبي ويكع نايت كتما نواري نايت كتما نواري توكل ندحر كوينا وخلي ماله أول نايزخون بوليتيكال ودب كار قصي لزمص نغاري ماله ስለዚህ እዚ ናይ ለጅት መስሕቶና ግን ክንምልስ ንኽእል ኢና ቤት ምኽሪ ወረዳታትን ቤት ምኽሪ ክልላት ይቅርታ ቤት ምኽሪ ወረዳታትን ቤት ምኽሪ ከተማታትን ግን እዚ ግን ምምላስ ንኽእል ኢና ብምንታይ ዝሓሸ ቁፅር ብምግባር ዝሓሸ ኣገልግሎት ክረክብ ብምግባር ማሕበረሰብና ማለት ብምግባርና ግን ኣብ ክልል ዘሎ መንግስቲ ይሃሉ ፋንክሽናል ይኹን ብዘይገድስ ክመፅእ ዝግብኦ ሪሶርስ ዋላ ክመፅእ እንዳሃለዎ ግን ብምትራፉ ሞቢላይዝ ገይረ ግን ማሕበረሰብ ይከገልግላል ዝብል ኣራዳ ረዲት ክልወና እኒኦ ማለት ነው። ስለዚ እቲ ናይ ለጅት መስሒ ሕቶናውን ክንምልስ ንኽእል ኢና ናይ በጀት ሕፅረት ብርግፅ ካብ ማእኸል ዓዲ ጀሚሩ ክሳብ ክልል ዝወርድን ስለ ዝኾነ እዚ ብጣዕሚ ክሪቲካሊ ካልእ ፖለቲካዊ ክፍፍል እዩ ያው እዚ ንዓና ዝሕባእ ነገር ኣይኮነን ማለት ነው። ስለዚ እዚኦም ኩሎም ፀገማት ኣለው ዘይገለፅናዮም ፀገማት እውን ምልዓል ይከኣል እዩ በተለይ ንስኻትኩም እውን ኣብቲ መሬት ኣብቲ ባይታ ስለ ዘለኹም እዚ ብደንብ ገይሩ ዝርዳእኩም እዩ ትገልፅዎ ትኽእሉ እዮም ዕድላት ግን እኒአውና እዮም እቶም ፀገማትስ ካብ ዕድላት ወፃኢ ኣይኮኑ እንታይ ዕድል እኒአና ሰፊሕ ዝበሃል ዝነበረ ናይ ፖለቲካ ኢድ ኣእታውነት ካብ ናይ ክልል ካብ ናይ ዞባ ማለት ዝነበረ ወይ ከዓ ዝመፅእ ዝነበረ ተፅዕኖ ባይፋር ሕዚ ዝሓሸ እዩ ስለዚ ሕገ መንግስትን ዝሃበና ስልጣን ብኣግባቡ ክንጥቀም ብኣግባቡ ካፒታላይዝ ክንገብር ዕድል እኒአና ማለት ሕዚ እቲ ካብ ክልልና ካብ ሃገር ደረጃ ክመፅእ ዝግብኦ ሪሶርስ እውን ነምፅኦሉ ዕድል ክንፈጥር እኒአና ማለት ምክንያቱ እዚ ሪሶርስ እዚ ነቲ ህዝቢ ስለ ዘድልዮ ማለት ስለዚ ሕግን ሕገ መንግስትን ዝሃበና ስልጣን ብኣግባቡ ንክንጥቀም ዕድላት ይፈጥሩልና ኣለዎ ማለት እዩ ምክንያቱም እቲ ዝነበረ ወይ ከዓ ፖለቲካ ኢድ ኣእታውነት ክቕንስ ኣለዎ በቲ ሕጊ ደረጃ በቲ ዝተቐመጠ ሕጊ ደረጃ ማለት እዩ ስለዚ እዚ ሓደ ዓብይ ዕድል እዩ ስለዚ ክትጥቀመሉ ይግባእ ቤት ምኽሪ ከተማታትን ቤት ምኽሪ ወረዳታትን ምምሕዳር ከተማታትን ምምሕዳር ወረዳታትን ማለት እዩ ካልእ ተመክሮ ካልኦት ሕብረተሰብ ብምርኣይ ፀገማት ሕብረተሰብ ምፍታሕ ምኽኣል ተመክሮታት ዝተወሰነ ክንርኢ ኢና ኣብ ድሕሪ ዝተወሰኑ ማለት እዩ ካልእ ሕብረተሰብ ብምልዕዓል ናይ ከባቢኦም ፀገማት ንኽፍታሕ ኣስተዋፅኦ ምግባር ማለት ልክዕ ኣብ ዕፅዋን ክባን ግዜ ህዝቢ ባዕሉ ንባዕሉ እዩ ዘመሓድር ነይሩ ሪሶርስ ከመይ ጌርና ሞቢላይዝ ንገብር ከም ዘለና ምስትዋስ ይከኣል እዚኣስ ሕዚ ዘይንገብረላ ምክንያት እንታይ እዩ ቤት ምኽሪ ወረዳን ቤት ምኽርታት ከተማታትን ማሕበረሰብኩም ሞቢላይዝ ብምግባር ናይ ህዝቢ ሕቶኹም ክትምልሱ ዘይትኽእልሉ ምክንያት እንታይ እዩ ልክዕ ኣብ ዕፅዋን ክባን እኒአና ኢልኩም ሕሳብ ሕዚ እውን ኣብ ዕፅዋን ክባን ንኽእል ዘለና ማለት እዩ እዚኣ እንድሕር ንሓስብ ኮይንናስ ዘለና ሃፍቲ ዘለና ሪሶርስ ኣብቲ ወረዳ ካብ ፖለቲካ ነፃ ኮይና ካብ ወገንተኝነት ነፃ ኮይናስ ማሕበረሰብና ሞቢላይዝ ጌርና ናይ ህዝብና ሕቶ ክምልስ ዘይንሞክረሉ ዕድል እንታይ ዝኽልክለና ነገር ካብ ክልል ዝመፅእ ዝነበረ በጀት የለን እሺ ካብ ፌደራል ደረጃ ዝመፅእ ዝነበረ በጀት የለን እሺ ስለዚ ሱቕ ንበል ክንብል ኣይንኽእልን መዋፅኦ ክትፈጥሩ ኣለኩም ኢቨን መዋፅኦ ናይ ክልል እውን ኣብ ኢድ ወረዳታትን ዞባታትን እዩ ዝኒአ ኣብ ክልል ቤት ምኽሪ ክህልወና ኣብ ክልል መንግስቲ ክህልወና ንስለ ንገብር ናይ ምግባር ሓላፍነት ስለ ዘለዎ ዘሎ መንግስትን ዘሎ ዝኾነ ይኹን ዝተወደበ ኣካል ከዓ ብሕጊ ደረጃ ዝተወደበ ኣካል ኣብ ክልል እንድሓልዩ ከዓ ምስኡ ከዓ ሓቢርና ንስራሕ ፖለቲካ ኣፈላላይ ክህልወና ይኽእል እዩ ብዘየገድስ ምክንያቱም ካብኡ ዝርከብ ረብሓ ንህዝብና ስለ ዝጠቅም ማለት ህዝብና ስለ ዘረጋግዕ ማለት ስለዚ በዚ ደረጃ ምርዳእ ምኽኣል ማለት ካልእ ሃፍተ ገነት
زلس أو كتمان أو ورداني أكونني كل المنجس ولا فيدرال منجس كوس يلو أير تنصف فيها بخلا بكل تزوري زراعه توانا ذول الريسورسز أفت تاوية أفت وردا أفت كتمان والد تماري زلوا تفترة أفت زلوا كلهم ريسورس تزلوا حفت جنة تزلوا أو هي مس كلنا مس فيدرال منجس تزلنا نايم الدر دار عقم جن اتحفتنا نسو نايم تكام عدلنا يوسنا مالك سزي بزمن قدي حزبنا نقول العدل كنفتر كنكلنا مالك قال مس جزياو بيت مخري كل التجراي تأساسيرو كنا العوز قبلنا نتيجيو سزي جزياو بيت مخرزي بحقي استطاعشة بيت مخري مالك إذا بيت مخرج استطاعشة نوع البريتوريا سيئو بستطاعشة جزياو منجستي زتطاعشة بيت مخري كم هو تصعو كنت كمولو زقبلنا بيت مخري مالك بيت مخري تو جزياو بيت مخري جزياو منجستي زتطاعشة بيت مخري نحكوينوس بيت مخري بحق درجة استطاعشة سلطانة أتو كذياوي منجست قاعة مس فيدرال منجست بمرد نوع البريتوريا سيئوز مثلا سلطانة مالك سازي توم علامات زبهارو كنرقال لنا أوزي تقليد سمزلو علامات نبيت مخري ورداتن نبيت مخري كتماتاتن سلطان زحدق يكون سلطان زنتصق يكون هلونن زي الرقاقز يكون تا يقبر دخل عندهم ورداتن كتماتن سرحن بأقواون خسرحة ناي مسالتي سرح يسرح ما ناي مسالات سرح يسرح مغنياتهم أفتهم استقلوا علامات زرع سلزخونا مالات سيزي توم كافتم علامات حاجة إلا أنت قلت ناس قلت سنة تحتات إنك جزيهم محدار من رقاقات كم تفولتوا عندهم جزيوي منجستي كم دي عينة بيت مخري حيزو ممتو كمسكان اللي هو مالت مخنياتهم فتصام أكل طرح زمرح عدة تغينس زقوا أصور أكل يقولون مالت أكونني فتصامي أكل طرح نحرحلي نتفتصام أكل زقوا أصورو كال أكل يهلون مالت يلن دحر كوينس كم دليل تخبر يا غادي مالت سيز كم دي عينة بيت مخري مهلاو نت منجستي ويكع فتصام زبال نت جزياو منجستي كقوا أصورو زخيل بجد كما يتكام تحتات النت كما يرقاقات حزب بأقوا أقول يركب الله زولو حتى ثات نخملس يحجز الله مالك إذا زي هلو نيرون النت بيت مخري وراتن بيت مخري كتمهاتن مش ماني يركبن كون مالك زياو من قستي مالك كمي وتوخس لايكم بيت مخري ورداتن بيت مخري كللاتن تزقبان بجت يرخوا الله وادو يلوان يلو زقوا ترى زخيل أكل كلونا الله مالت نزون توهيلو استطاعش يبحق استطاعش من على توزيع فلالايات كله هو اليوم تفلالاي كعا ستيلي هالو جن كعار كونا هنقصر لنا مالت حتى تنتن قلتنتن كرقاق صلو زخال عدل تهالس واي نوت بحق ستايش أكل سزوان ما أمانغو هزبن جزاهم مدارن كم مرة خودل كوينه قلقل تصادف هزبن خلو كم تكال كوينه قلقل كأسأل مرسان بوليتيكا تقرأين معرين فتحاول نخون تتوح بايتا يفتر ما تكلم في اللاين من قستن بوليتيكا ودواتن بتقارب ولا نتكرر مكر يسعر سمعت أتو مبال تساوي على بريتوريا واستمالات تفسام خون يسرح اللون عند حنة المثل روحان هز تقرأي كمون جزء واحد من تقرأي أبوان سرح جزياو من محدار كراجع يسرح يوم زوال زي مستقلوا علامات هاتس الزخون يكون ورد بيت مخري الزخون يكون كتما بيت مخري زي سواء يكون
ናይ ወረዳ ቤት ምኽርና ናይ ወረዳ ምምሕዳር ዋላ ወሎ ቤት ምኽሪ ስልጣን ዝሕደግ ኣይኮነን ኣብዚ ዘሎ ዝተፈሩ ነገራት እንደውም ቤት ምኽሪ ወይ ከዓ ምምሕዳራት ወረዳታትን ከተማታትን ቀጥታ ርክብ ክገብራ ይኽእላን ፌደራል መንግስቲ ኣይኮነን ትግዚያዊ መንግስቲ ጥራሕ እዩ ርክብ ክገብር ዝኽእል ማለት ንክልል ግዚያዊ መንግስቲ ሓጊዙ ርክብ ክፈጥር እየ ናይ ህዝቢ ሕቶ ብዲፕሎማሲ ክፈትሕ እየ ንዝብል ኣካል ከዓ ክድገፍ ዝግብኦ ነገር እዩ ማለት ስለዚ ተግባርን ሓላፍነትን እዚ ግዚያዊ ቤት ምኽሪ ኣብ ደንቢ 23 ከም ዝረአናዮ ኣብ ዓንቀጽ 12 ተዘርዚሮም ኣለዉ ካብቶም ተዘርዚሮም ዘለዉ ተግባራት እቲ ኣብ ዓንቀጽ 12 ንእስ ዓንቀጽ 19 ንረኽቦ ኣብያተ ምኽሪ ወረዳን ከተማን ዝተዋሃበንን ስልጣንን ተግባር ዝተዋሃበን ማለት እዚ ቤት ምኽሪ ኣይኮነን ዝቦ ሕገ መንግስትን ሕግን ዝሃበን ስልጣን ኣለዎ ስለዚ ዝተዋሃበን ስልጣንን ተግባርን ኣብ ክእለትን ፍልጠትን ተመስሪተን ክፍፅማን ትካላዊ ኣሰራርሓ ዘጎልበቱ ስራሕቲ ምዕባይ ዓቕሚ ክፍፅም ምግባርን ውፅኢቱ ምክትታልን ምድጋፍን ፔሪ ምሳሌ እዩ ማለት እዩ ስለዚ እንታይ እኒኦ ማለት እዩ ወረዳን ከተማን ስልጣኖም በአግባቡ ክትቀሙ ተግባራቶም በአግባቡ ክትግበሩ ተወሳኺ ሃፍቲ ከድልዮም እንድሕር ኮይኑ ዘድልዮም እንድሕር ኮይኑ ተወሳኺ ስልጠና ዘድልዮም እንድሕር ኮይኑ በዘቢሎም ክረኽቡ ይኽእሉ እዮም ማለት ተወሳኺ በጀት እውን ዘድልዮም እንተኮይኑ በዘቢሎም ክረኽቡ ይኽእሉ እዮም ማለት ፈጻሚ ኣካል ብዝሃበና መምርሒ ደንቢ ጥራሕ ዝውሰን ኣይኮንናን ማለት እቲ ፈጻሚ ኣካል ሓደ ዝቆፃፀሮ ኣካል የለ ኣብ ክልል ዘሎ ምምሕዳርማ ግዚያዊ ምምሕዳር ንበሎ ነዚ ግዚያዊ ምምሕዳር እዚ ዝቆፃፀሮ ኣካል እስክሉ ዶ ይብሉ ሲል ንፌደራል ጥራሕ ተፀዋዕ ይኹን ስለዚ ካብዞም ዝተዘርዘሩ ነገራት እቲ ሓደ ከም ነጥቢ ንገልጾ ወረዳታትን ከተማታትን ስራሕንን ተግባራትን ስልጣንን በአግባቡ ክጥቀማ ናይ ዓመይ ስራሕቲ ክሰርሕ የተሓብር ዝብል ስለዚ በዚ መንገዲ ንኸይድ ኣለና ማለት እዩ